انا عاوز فيها عيبدون وعيبدون. يا سلام. ولا انتم عيبدون ولا انا عابد ولا انا عيبد. لا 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 الحديث. بسم الله رمضان ده. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون. نعم نعم. الحلاوة. ولا أنتم عابدون ما أعبد. نعم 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 نعم. ولا أنتم عابدون ما أعبد. أيوة. ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي ديني. الله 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 يا ابو اسامه والله. ابو اسامه اه والله شيخ ابو المعارف. ايه ابو الحاجات الهايله. بارك الله فيك يا حاج محمود. بسم الله الرحمن الرحيم. قل يا ايها الكافرون. يا ابو اسامه بارك الله فيك والله. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. نعم نعم. ولا أنتم عابدون ما أعبد. نعم. يعينك يا حاج. لا اله الا الله. الله يكرمك. ولا أنتم عابدون ما أعبد. ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ولي ديني. امال اول مره تلقاه بالصلاه على الحبيب. ما يشاءون. اول مره نسمعها يا مولانا. الترتيل الحلو ده. انا عاوز فيها عيبدون وعيبدون. يا سلام. ولا انتم عيبدون ولا انا عابد ولا انا عيبد. لا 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 الحديث. بسم الله رمضان ده. ايوه كده يا ابو رمضان خليك للثقيله. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون. يا سلام. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون. نعم يا قرآن. ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. يا سلام، بارك الله فيك يا أبو أسامة. شكرا يا احمد، شكرا. بارك الله فيك يا أبو رمضان. سلام على الله العظيم. الله اكبر. الله اكبر. كفايه كده عن حال يعني. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون. يا سلام. الله فتح. ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون أعبد لكم دينكم ولي دين. الله الله الله. بارك الله فيك. نعم يا شيخ محمود. بارك الله فيك. نعم. الله الله الله. ارجع يا شقيق، ارجع يا شقيق دلوقتي. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. تعال هنا يا عبد النبي. تعال يا عبد الغني. تعال يا عبد النبي. الله الصمد. الله اكبر. نتجلى كده معنا في الليل مع بعض عشان نطلع نصلي الفجر كده والحجاج. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. الله اكبر. يا شيخ محمود. ايوه الله. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد. اللهم صل على النبي. ليلتك زي اللبن والله يا حاج. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد. لم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. عبد النبي هنا جاء. ها بدل الحاج شعبان معانا. ها طيب دي. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. الله اكبر. اقول لك يا شيخ محمود احنا عايزين الفاتحه بعد كده، اوعى تضحك علينا. آمن الرسول. من شر ما خلق. شر النفاثات في العقد اول ثاني والله. ومن شر النافثات في العقد. الله الله الله. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. والله يا عظيم. اعوذ برب الناس والفتح. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. نعم ايوه يا شيخ محمود. ملك الناس إله الناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس. ليله مباركه والله. من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله اكبر. الله.